አንተ ገሸለ ናፊለ ካምበ ተፈውል ካኒ አንተ ሐላለ አንተ ምቃለ ጽም ይካዶ ናይሲ እንካን ሰላም ሰላም ተኻታተልትና አብዝናይ ሎሚ መደብና አቶ ዮሐንስ ፈርዲናንዶ ድራር ሒዘልኩም ቀሪበለሁ አቶ ዮሐንስ በሶሻል ወርክ በፍላይካ ቢናይ ስና አእምሮ ትምህርቲ ናይ ማስትሬ ዲግሪ ለዎ ኣብቲ ንሱ ዝነብረሉ ኦታዋ ካናዳ ኸዓ ንዕስራ ዓመት ዝኸውን ኣብ ሓደ ሆስፒታል ናይ ስና አእምሮ ክኢላ ኮይኑ ኣገልጊሉ ኣሎ ኣብ ናይ ኤርትራውያን ኮነ ካልኦት ማሕበረ ኮማት ዝተፈላለየ ኣስተምህሮ ብምድላው ትምህርቲ ሂቡሎ ዝተፈላለየ ፅሑፋት እውን ዘርጊሐሎ ኣቶ ዮሃንስ ኣብ ቢቢስን ካልኦት መራኸቢ ብዙሓን እውን ዝተፈላለየ ቃለ መጠይቕ ገይሩሎ ኣቶ ዮሃንስ ኣብዚ ናይ ሎሚ መደብና ተራ መራኸቢ ብዙሓን ኣብ ሕብረተሰብና ብዝብል ብስነ ኣእምራዊ ዓይኒ ርእዩ ክገልፀልና እዩ ኣራይ ኣቶ ዮሃንስ ኣብዚ ናይ ሎሚ ትሕሶና ንምእታው ተራ ማሕበራዊ ብዙሓን ኣብ መነባብሮናን ሂወትናን እንታይ ተራ ኣለዎት ሕቶይ ሕጂ መራኸቢ ብዙሓን ክንብል ከለና ብጋዜጣ ብሬድዮ ብቲቪ ብኢንተርነት ኣብዚ ዘለናዮ ግዜያት ከዓኒ እዚ ዩትዩብ ኣብዚ 20 ዓመት መፅኡ ማለት እዩ ትዊተር ዝተፈላለዩ ልክዕ ኣብ ህዝቢ ኤርትራ እቲ መጀመርያ ቀዳምነት ዝተገብረሉ ድሕሪ መግዛእቲ እንግሊዝ 41 ምስ ወፁ እቶም ቀዳማይ መምህር ዝበሃሉ ኣብቲ ታሪክ ናይ ፅኖ ፅሑፍ ወይ ድማ ኣብ ናይ ማሕበራዊ መራኸቢታት ኣቦና ኣቶ ወልዳ ወልደ ማርያም እዮም ሓንቲ ኤርትራ ትበሃል ጋዜጣ ነይራ ካልእ እውን ነይሩ ድሕሪኡ ኣብ ግዜ ቃልሲ ማለት እቲ ብረታዊ ቃልሲ ምስ ተጀመረ ኣብ ውሽጢ ኤርትራ ብሰፊሑ ኣብቲ ከባቢ ሃገራት ዓራብ ኣብነት ግብፅን ሲርያን ሬድዮ ከም በዓል ኣቶ ተድላ ባይሩ ብዓብኦም ኣቶ ወልዳ ወልደ ማርያም ንህዝቢ ኤርትራ መልእኽቲ ይህቡ ነይሮም ሕጂ እቲ መንእሰይ ሎሚ ኣብዚ ካብ 41 ክሳብ ኣብዚ ዘለናዮ ሎሚ 220 በፂሕና ኣለና ሰለስተ ወለዶታት ሓሊፍና ኣለና ነፍሲ ወከፍ ወለዶ ፅምኣት ናቱ ድልየት ናቱ ኣተሓሳስባ ናቱ ብመፅሓፍቲ ይቕረፅ ብስድራ ቤት ይቕረፅ ብኣከባቢ ይቕረፅ ናይ ሎሚ ኣርእስትና ግን እቲ ፅልውኡ ኣብዚ ግዜ እዚ ኣበይ ኣሎ ሓደ ወዲ ሰብ ኣተሓሳስብኡ ካብ ቤተሰቡ ካብ በቕሩ ኣዕርኽቱ ካብ ሃይማኖቱ ካብቲ ዘንብቦ መፅሓፍቲ ካብቲ ዝከታተሎ ዓይነት ሬድዮ ይኹን ጋዜጣ ይኹን ሎሚ ግን ብሰንኪ እዚ ዘሎ ናይ በዓል ፌስቡክ ዩትዩብ ትዊተር ብቐጥታ ኣብ ሰከንድስ እቲ ፅልዋ ናይቲ ኣእምሮና የምፅእ ኣሎ ሕጂ ኣብዚ ሰዓት እዚ ኣበይ ኣለና ክንብል ብሕርቶ ክንምልሾም ክንዝርዝሮን ኢና ኣብዚ ሰዓት ዝስ እቲ ኣብ ደገ ዘሎ ንብሎ ኣብ ዳያስፖራ ብፍላይ ኣብ ምዕራብ ዘሎ ኣብ ርጉእ ሂወት ዘሎ ዝያዳ ንሱ ብክእለት ብገንዘብ ወይ ብትምህርቲ ክዓቢኻ ትፅበዮ መራኸቢ ብዙሓን ኣተሓሳስባና ጠባይና ኣካያይዳና ርክክብና ምስ ሰባት ብውልቂ ድዩ ብስድራ ድዩ ብጉጅለ ድዩ ብዘሎ ኤርትራዊ ባህልታት ክብርታት እዩ ዘተኣሳስረና ያ ብጣዕሚ ፅቡቅ ሕጂ እዚ ማሕበራዊ መራኸቢ ብዙሓን ብኸመይ ድፀልወና ብኸመይ እዩ ድፀልወና ሕጂ እንታይ ዓይነት ተራ ኣለዎ እቲ ንሪኦ ንሰምዖ እንከታተሎ መደባት ብፍላይ ከምዚ ሕጂ ዝበልካዮ ክማንሲ ሎም ማዓንቲ ኣብ ዝኾነ ክፍለ ዓለም ፈፂማስ ብዙሕ ደቃይቅ ከይወሰደት እውን ኣብዚ ንከታተለሉ ደረጃ ምኦኒ ኣብዚ ሂወትና ውን ፅልዋ ዝሕድረሉ ኣብ ኣተሓሳስባና ኣብ ስምዒታትና ከይተረፈ እውን ኣብ ድሕዝን ነገር እንተርኢና ስቀልጢፍና ብኡ ንፅልወሉ ኩነታት ኢና ዘለና እሞ መዓል ክንደይ እቲ ናቱ ፅልዋ ትብል ኣብ ሂወት ኣብ ናብራና ኣብ መነባብሮና ማለት እየ እዚ ብዓብዩ ከቢድ እዩ ቲቪ ኣብ ገዛና ኣሎ ብዝኾነ ንኸደሉ ሞባይል ኣሎ ኣብዚ ሰዓት እዚ ሰብኣይ ንሰበይትን እውን ኣብ ዓራት ነናቶም ኣሎ ሕጂ እዚ መራኸቢ ውዙሓን መጀመርያ ሓበሬታ እዩ ካልኣይ ትምህርቲ እዩ እቲ ዝውሃብ ሓበሬታ ኣብቲ ሕብረተሰብ ናትና ንምፃእ እዚ ኣብ ዳያስፖራ ዘሎ ኣብዚ ዘለናዮ ሰዓት ኮሮና ቫይረስ ኣሎ ኣብ ኣሜሪካ ናይ ዘርኢ ናይ ዓሌት
كونتات ناي زحونا زموته من است سماي وارسو بوليس بقف زقتلو ابي مناوصي ورخوينل حجي حفشه خمس نحوينا اب كورونا فايروس بزح ملختاتي وهاب بزح حبريتاتاتي وهاب ابزي بزح ناي حسوت ناي حقي وريتاتا نابنت لحلفه ورحي اب هولاند زنبر حدا اريتراوي اب اسمات زرزر عين اتونينا جن نتي حبرت سبنا زدناغري ورهي نابنت مدهاني ترخيبو تبايلو ناي حنت غانتا خس اوغرد سعرت يوتيوب اوتيو نحزب وعبيلو حجي ابي درجه لنا نحنا اتي يوتيوب كتقملو كلها نتمرت كخونال بزح ناي تمرت تقس ناي حبريتا تقس زتفلالي نقولعز تقم ديو نعبيت ديو نشماقلي ناي تعنا ديو ناي ايكونومي ديو ناي حبريتا الله ابزي سعزي بزح شاقولو تالنا اتي حبرتسب ناي اريترا بحفشو ابدقزلو لعلو مليون يقول صربهال مبزعتو اب سودان الله مبزعتو كباب ايتوبيا الله جبوت الله سقر يمن الله كلت تولودو نبولو بعابيو قد منات انت استسدن حجز استسدن اذا حديث من اسي حج التسدد كن اليو غبوناي نخل امون غخل تولدوتات كل غزي زي مردد الله ابوتاتنا زخدنو زنبرو حنا يتخدنان حجزهم من اساتون التحساسبا الرائيه اكدادنال اتي محبراوي مراخبيتات بزح صلوا ام موسيقى اب اكدادنا اب مغبي اب استفلالي كبوت قد حلو حتي ماس ميديا نقولو حجي كي حواوسنا ببهلاون لمداون اغباب النهر خيدنا من مخانكا كفلتكاس مكايتخا نغرن زبحال حدا سب كبكبابيو بزحكم مهارخل ابزغزيزي بزحات صموا زلونا سبات علنا اذا صموا زلو سب تي في دي خري ويس مبزحتو غزي اتزريو بزي ناي موبايل كستاتي انت اي خري ناي صليو زرباتات دي خري ناي صبوق دي خري بزي قال عالم صبوق بزح نغر الله لو مغن زرء زلو ننت حتكا نهري بخلتي وغن يخا كاب كل بهيرات اوراجاتاتي اسلام كريستيان ناي فقرن ناي سلامن يخلتي مسرتو لومي اسم هايمانوت مسلمنان كريستنان من لععال زقبر ولقى سبات الله هذا سب ننفسي يزوكل مبر نمور له أوراجا وينمولو هايمانوت أي وكلني اتي نقر زخايد زلو سب حرستاين دحرخوينو قدمي محرس مقبارو يقلقل دوحي وسخ زرقي يزر ابتزن سنس مريت صبو حان ازي دوخن ماين اندحرليو اتي نغر يفرم عليتي حجي اتوم حما ازارو سبعد ناتوم طرح نسمع اندحخوينا ولفي ناي زربان ناي بيلا بيلون ناي قرحنتن صلئن هبس قدسن يخون اتا حنغولناون بزي يصلو ملو معالتي ناي صلئي ناي مقححر ناي مفررات زلو حنغول سب حنغول وسل سب كل غزي نصه تختكون الله ابزقال حنقول ودسب كمزي اب حاجه garbage bag نبلو وي غحافد سندول برميل نبل ابو مش بلعنا نسندو اذا زرباتات زي حلفنت زلو صيق زلو بخلتي صوتات اقبتات الله حجي خدغمو يدليني كبهاليوس دغامي زبال الله صيف زخي زلو ابلعلي دقنستيو دقنستيون تنسيان زارب وزلو نخبرتن مخلنا يكون كنتن والقسبان ابذا زلنا اكبابي ازك خيد نحناينا كنقصصرو زلنا كم تزتقسكو ابذ سعزي مبزحتو سب موبايل زي يقول لي يلا ابذ انت يخري تويتر دي يخري يوتيوب دي يخري فيسبوك دي يخري انستغرام تخالو زلو قطا زي سبزي انا خمزن انا نسخان غبرو زلنا باكل مستهزبن رلنا بتنز نوتو قالات سلامن رغاتن فقرن مهارن مراحن ديو ويز دما صلئتات نختفرس قليلي
ንኽትሓንጽ ግን ጻዕሪ የድልዮ ዝኾነ ማንም ተልመደን መጺኡ ብዝግዜ እዚ ኣካውንት ኸፊቱ የብል ገለ ሰባት እውን ብረብሓ ናይ እቶት ርእዎ ኣነ ንስኻን ክንዛረብ ከለና ንህዝብና ንኽንምህርን መምርሒ ንኽንህብን እዩ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ብፍላይ ኣብዚ ክልተ ዓመት ባእሲ ብኣውራጃ ባእሲ ብናይ ርክክባት ናይ ፖለቲካ ባእሲ ኣብ መንጎ ደቂ ኣንስትዮ ብዕሉግ ዝኾነ ዘረባታት ተደጋጊሙ ክመፅእ ከሎ ከም ባህሊ ይዝኸው ፅዩፍ ዘረባታት ብክልቲኡ ፆታታት ይድገም ኣሎ ዝኾነ ባህልና እርኑብ እዩ እዚ ከም ዘረባ ነይሩ ገለ ፀይቅም ዝተዛረብካ እዚ ኣ ናይ እንዳ ስዋ ናይ እንዳ ሜስ ናይ እንዳ እዝን እትን ይበሃል ሕጂ ሰማዒ እዝኒ እንድሕር ረኪቦም እዞም ሰባት እዚኣቶም ክልተ ነገር ኣሎ ኣብ ስነ ኣእምሮ ሓደ ጠባይ ብሄቪየር ንብሎ ኣሎ ካልኣይ ከዓ ሕማም ፓታሎጂ ሕጂ ዓበ ኣርእስ ሎ ኣብ ሳይኪያትሪ ፐርሶናሊቲ ዲስኦርደርስ እዚ ፐርሶናሊቲ ዲስኦርደርስ ሰባት ኣለው ጨርቆም ዘይደርበዩ ግን መዓልታዊ ስርሓት ይገብሩ እናተናብሑ እናተበኣሱ ወዲ ሰብ ብባህርያቱ ናቱ ፐርሶናሊቲ ገለ ፈቃር ኣሎ ሓጋዝ ኣሎ ትዕግስቲ ዘለዎ ኣሎ እርኑብ ኣሎ ገለ ከዓኒ ሰራቅ ኣሎ ሓሳዊ ኣሎ መደናገር ኣሎ ሰባት ዘባእስ ኣሎ ሕጂ ንሕ ስድራ ቤትና ብዘየገድስ ቀዳማይ ካልኣይ ወለዶ ክሳብ ክንደይ ምሕብሓብ ናይ ወለድን ናይ ኣቦታትን ናይ ኣደን ፍቕሪ እቲ ዘሎ ባህላዊ ድዩ ሃይማኖታዊ ረኪቡ እዚ ካልእ ኣካታዒ ኣርእስቲ እዩ ሕጂ ምስ መዕበይኻ ጥፋእ ዝበሃል ዘረባ ኣሎ ብትግርኛ ወለዲ የዕብዩ እቲ ዝወፅእ ኣብ ሃገር ዘሎ ገሊኡ መንእሰይ ንከሎ ንሕና እውን እቶም ቅድሚ ናፅነት ዝወፃና ቅድሚ 29 ዓመት ወይ ቅድሚ እዩ ወለድና ሓብሒቦም ኣዕብዮምና ግን ሃገርነት ነይሩ ናይ መፅሓፍ ምንባብ ዝበሃል ባህሊ ብዘይ ቃል ዓለም ሎሚ ሃሲስ እዩ ሕጂ ቤላቤሎው ረብለብ ዝያብሉ ብትግሪ ናይ ቤላቤሎው እዩ ትቕብል ኣቢልካ ዘረባ ትውስኽ ኣብ ርእሲኣ ትውስኽ ሰብ ከይሞተ ሞይቲ ይበሃል ዘይገድስ እዚ ፖለቲካዊ ዘረባ ኣይኮነን እምነት ንክገብር ሓደ ሕብረተሰብ እተን መራኸቢ ማሕበራዊ መራኸቢታት ብፍላይ እተን ቲቪ ዘለዋ ናይ ኩሉ ንሕና ሓደ ኣካል ኢና ህዝቢ ኤርትራ ኣብቲ ምሕደራ ድዩ ኣብቲ ፖለቲካ ካልእ ንርኣዮ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ንህዝቢ ይፀሉ ኤረ ቲቪ ሓዳስ ኤርትራ እቲ ዝተፈላለየ መፅሒታት እቲ ሃገርካ ንክትፈልጥ ኩሉ ናይ ተቃወማይ ናይ መንግስቲ ክተንብቦ ኤርትራዊ ጉዳይ እዩ ሕጂ ኣብዚ እንታይ ኣሎ ብእንግሊዝ ክሪቲካል ቲንኪንግ ዝበሃል ሓደ ሰብ ደዛምድ ዝተሃዋሃበካ ዘረባ ብውልቀ ሰብ ይኹን ብግጅለ ይኹን እንዳዚኦም ወገናውያን እዮም እዚ ሃይማኖት እዚ ከምዚ እዩ እናበልካ ዝግበር ፅልእታት ባእሲ መወዳእትኡ ከዓ እዞም ከምኡ ኢሎም ዝንቀሳቀሱ ዘለዎ ወልቂ ሰባት ብዘይ ቃል ዓለም መጀመርያ ካብ ሕብረተሰቦም ይእለዩሉ ካልኣይ ናይ ጥዕና ኣእምሮ ከምፁ ይኽእሉ እዮም ሕጂ ኣብቲ ናይ ፐርሶናሊቲ ዲስኦርደር ክመፀካ ኣብ ባህልና ብዘየገድስ ውጭ ክዕረ ዘለዎ ኣቦኻን ኣዴኻን ብፍላይ ኣብ ገሊኡ ብሄራት እንድሕር ተሃሪምካ መፂእካ ኣታ ሰነፍ ዘይሃረምካ ተባሂልካ ተጨልጊምካ ውን ትኽኢልኢኻ እዚ ናይ ሕነ ምፍዳይ ባህሊ ፅቡቅ ኣይኮነን ነቲ ሕብረተሰብ ኩሉ ግዜ ኣብ ባእሲ ህልኽ ካብኡ ሓሊፉ ኣብ ኩናት እዩ ዘእትዎ ሕጂ እተን መራኸቢ ብዙሓን ተራናተን ኣብ ሕብረተሰብ ኤርትራ ናትና ንምፅእ ዓለም ሎሚ 7.4 ቢልዮን እዩ ልዕሊ 238 ሃገራት ኣለዋ ልዕሊ 5,000 ቋንቋታት ዓበይትን ንኣሽቱን ኣሎ ኣብ ሕቡራት መንግስታት እናወስኸ ዝኸይቲ ኣባላቱ እቲ መወዳእታ 193 ኤርትራ እውን ኣባል ናይ ሕቡራት መንግስታት እየ ናፅነትና ረኪብና ኢና እቲ ሃገር ምህናፅ ክህነፅ ብመዓልቲ ሕጂ ሰብ ሰላም ዘለዎ እህን ምሂን ክብል ክእል ኣብ ኩርሲ ኮፍ ኢሉ ሓንቲ ኢድ በይናይ ተጣቃዕኒያ ምስ ካልኣ እያ ተጣቃዕ ክልተ ዝተራፀመ ሓሳብ ናይ ኮፍ ኢልካ ይህን ምሄን ምባል ዝምድናታት ተበትኹ ብኤርትራውያን ተበልኮ ቃል ኣጋኑን ኣይኮነን
حجي اتي مراخب وزهان اب امريكا وي اب تي جورناليزم دحراتينا انا ناتي تمرت سنه امروي ثلاثه اكلات ناي منغستلو فصامي حقاقي فرادي اتراب عاي كم زن ريو زلنا لومي بعال سي ان ان بعال بي بي سي زن عبايتي بعال الجزيره نتو قداي كغانن او كوحدو خلا ناي صقام ناي يمان تبعيلي جن ابزو مصيو حدث انا اب كندا له سخاب امريكا له مثلنا ام اعراب ناي ولقسبات حلو ايوا اتحساسبا انا هنكسب زلنا بوزو حسب ارتراو بفلاي اب كودانو افاشن مقنع حجزو ديو مانكينو نفعي زخ قبر زلوي جن كابتي ناي هين مين بالغ نوسد علنا بتعمل صبو قال الكايت اني خاتي تنرحبو حبريتا بستفلا لي مجدي تويس كان الكخ تاريخ جميل كاس قاعد الحجي اب هاجرناهم بغازيتا جميلو سرع الحجي بس احنا زلنا بفلاي كام زي احرواي ولدو اب اب سدز لنا بفلاي كاب زحجي وان نفسو كف زيغا نفسو كفطور فلاي كم زركا ونا اب سو اي 17 سنه انا بعلت معلات حزم مزاتو سيلفون حزم يدقو سو خمز لو خي ترفي خات قلصنا صنيح خمو مسو خا كلت اقدس نغرا زتقس كان يرو اب بحريات تي نروحو حبريتا اب بحرياتنا اب تي اتحساس بانا كومون اب تعنا نازلو صلوا خات اسكان يركموني اودو زياده ختجلصنا انا منت انت عينت حبريت انت رخينا هنا علوتاوي ويكا اونتاوي طبيعات البحريات ويكا عنا نزلنا نامنت زي كتقصو صني خلخا معناتها بحوشت نايتي محبره ومراخي وزحنا اي ايرتريان از حجي وان كريو الناس بالنسبه لك بزحنا مفل لاي استفلا لي معناتي باور جاخون خلي بحيوانات كون خليو ولا به وجل حزبي بهير كون خليو اب حيواناتون كي تترفي تتعات ولو ولك درجاون بزوح متصرفاتن مشدادن بزوح نزنخاون كتسمعو زسنبد قالات كي ترفون زربو لقات اميتاتي زلومو ازو قد دايزيسي اب توشيت اوي التحساس مانا اب بحرياتنا كومون اب تعنانا انتاي تسلوالو تبير ازي سفحيو صبوح التوي قنخون صنقو زخوني نجر بفلاي بهاجر درجه بقول قسب درجه بوجلن درجه اكرهاري زخونه ورخمت كله كريتيكال ثينكينج بلو بانجليز نايم ماي عقمنا له ناي قدنا ايكونين اكاديميا خبر حدا كان مهرو امرون بتجرينا زي عباي مسلعه اتي مهرو امرو زبلو تمباتات سرع نيرو همشتي قشات عدي بحقي انداب اب كله حجي نابزنا يزلنا زمن التكنولوجي انترنت يخيط بوبو حنت ورت بقس مستبقست زي تقبابيل كخيد زباخو زغانن ول حجي زيوم بتاباي وي بتعنا امره زي كوني بسالسايك اخر له بوليتيكاو مخسبال زلوم سبات له شقد زلوم مخسبالو نهزب إرتراخ أزغاما معن زبطاتنن ورزنو سحلو زيها أقر زيها شدشته مليون أي بتسحني هزبا أقات عام خوينو بحقي بقوام زخوني من قستي كونن حجي بحافشا إزي زراقزو اللي هو زودغت قربسي حخلي إباز حايبا بزيحو مالو حجي قن أبناي ولكت أباين حاس إزي حدسب فيسبوك ابتي تويتر زوعلون ادكشنز بهالله ولفي ولفي بعبين حنا نفلطو ناي مستي ناي شجاره ناي دراك طرح ايكونن زتفل عليه ولفلو ابتي في طرح نحرختو الكوين كا فيسبوك نتي امرو نايتي زلونا اوشت حنقولنا زلو زتفل عليه هارمونز زلو سيلس ببليونز زلو تسحبو ابدخام كو توخل depression ويمسي نابنت تي في على 4 ساعات نحري درو خوين حدثب كابت زلو مصنعتي رؤيو وي ناي دقاس كونتاتو قير وي ازي غسفي وي كسعيمص بعبيو خاني depression ون كمتصغلي حجي تماس ميديا تسمعو حما زربات راح قال يوم
እቲ ባህሊ ናይ ኩሉ ትብሄራት ብፍላይ እዚ ቋንቋታትና ምስ ግእዝ እንድዩ ግእዝ ትግሬ ትግርኛ ድሓሪት ምሓርኛ ዝመፀ ትግሬ ይኹን ትግርኛ ኩሉ ግዜ ብዘይመጠን እቲ ባህላዊ ክስታያት ክንማዕብሎ ንኽእል። ንኣብነት ኣብዚ ሞደርን ካውንስሊን ናይ ምኽሪ ብዙሕ ኣነ ካብቲ ናትና ቋንቋ ትግረን ትግርኛ ናፀቢቐ ስለ ዝመልኽ ሕጂ ሰባት እንታይ ይኾኑ ናይ ወረ ወልፊ ምስ ሓዘካ ሕማም እዩ። ኣብዚ ሕብረተሰብ እዚ እቲ ፐርሶናሊቲ ተባኣሳይ ተሃራማይ ኣብ ዓድና ዕረቕዎ ባሃል ኣብዚ ዓዲ እንድሕር ተፋጊእካ ፖሊስ ይመፅእ ትምርመር ጥዕናኻ እንድሕር ናይ ሓንጎል ጥዕና ወይ ፐርሶናሊቲ እንድሕር ኮይኑ የብል እቶም ተባኣስትን ነግራማትን ነዚ ዘሎ ሃዋሁ መዝሚዞም ብዙሓት ኢና ንርኢ። ናይ ዝኾነ ነገር ክፍኣት ዝኣልም ዝውዕል ሰብ ከዓ ጥዕና የብሉ። ሕጂ እቲ ማስ ሚድያ ኣብዚ ሰዓት እዚ ናይ ምምራፅ ዕድል ኣሎ። እቲ ዘረባ ዘለዎ ነገር ብዙሕ ሕጂ ኣነ ክፈርድ ኣይክእልን እየ ከምፅ እውን ሰባት ከምዚ ፐርሶናሊ ከይመስሎም እቲ ኣምፂኢካ ተዘሪጉሎ ኢልካ ሰብ ኣብ ቤተክርስትያን ክመፅእ ከሎ ፍቅርን ሰላምን ገይሩ ንኣምላኽ መሓረኒ እዩ ዝብል ኣብ ምስግድ ይኹን ኣብ ቤተክርስትያን። ኣብዚ ግዜ እዚ ጽልእን ቅርሕንትን ስለ ዝበዝሐ ንርእሶም እቶም መራሕቲ ሃይማኖት እውን ክብሪ እናሃብኩ ክነቕፎም ኣለኒ። ክመፅና ናባ ብዛዕባ እቶም ኣብ ሕብረተሰብና ከም መራሕቲ ተራ ዝፃወቱ ምሁራት ኮኑ መራሕቲ ሃይማኖት ዘለዎም ክህልዎም ዘለዎም ተራ ምናልባት ኣብቲ ፀኒሕና ክሓተካ እየ ብዛዕባ ግን እቶም ፅልእ ዘሳውሩ ፀርፊ ዘይገብሩ ሲድ እና ካብዘይ ምህላዊ ክትብል ፀኒሓ ሞ እዚያ ደው ኣስፋሓ ቢልካ ክትገልፅ ትኽእል ብፍላይ ብዘይካ እቲ ኣብ ማሕበራዊ መራኸቢ ብዙሓን ዝቃላሕ ዘሎ ሲ ብዘይካ እቲ ኣብ ጥዕናና ናብ ባህርያትና ዞም ፀለውትስ ካልእ እውን ተወሳኺ ኣብቲ ፖለቲካዊ ምክፍፋል ከም ዘምፅእ ኣብ ሕብረተሰብና ዘይተደለየ ምፍልላያት ክፈጥር ከም ዝኽእልን ብገሊኦም ካብ ዓይኒ ቁጠባን ብዓይኒ ረብሓን ክርእዎም ከምዝኽእሉ ኢካ ጥቕሰና ፅኒሕ ግና መወዳእታ ከዓ ሓንቲ ገዳሲ ዝበልካያ ሲ እንድሕታ ሓደ ሰብ ኣብ መራኸቢ ብዙሓን ወፅኡ ብዛዕባ ሕማቕ ናይ ካልኦት ፅልኢ ናይ ካልኦት ፀርፊ ናይ ካልኦት ገለ ዘብል እንተልዩ ሲ ብካልእ ብጥዕናዊ ሸንኹን ክንሪኦ ከም ዘለና ኢካ ገልፅ ካልና ሞ እዚኣ ከመይ እዩ ነገር ፅቡቅ ሕቶ ኣነ ነዚ ይርእዮ ሓንሳብ ምስቲ ናይ ስራሕ መፅናዕቲ ዝገብሮ ማለት እዩ ውሽጢ እቲ ሕብረተሰብና ከምዓቕመ እዩ። ሕጂ ኣእምሮኦም ዝሰሓተ ብዙሕ ዝኾነ ኦብሴሽን ኣለዎም። ኦብሴሽን ማለት ሕሉፍ ዝኾነ ድልየታት ንኣብነት ከም ፃልካያ ሓደ ሰብ ንውልቁ ህልኹ ሕጂ ካብቲ ዝግበር ፀርፍታት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ፀይቂ ግበር ኣብ ደቂ ኣንስትዮ እውን ፀይቂ ትዛረብ ኣለዋ። ሕጂ እቲ ቃላት ክደግሞ ከለኹ ኣብ ፓብሊክ ስለ ዘብሎ ዘለኹ ፅቡቅ ኣይኮነን። ንበይኑ ኮይኑ ብሕትውና ሃልይዎ ንምንታይ ጓል ኣንስተይቲ ይፀርፍ ኣሎ እሞ ምስ ፆታዊ ርክክብ ምስ ሴክሽዋል ፋንታሲስ ንብሎ እቲ ሕልምታት ዝኸይድ ዘሎ እዚ ወላ ከይ መርመርካዮ ሕማማት ከምኡ ዘለዎ ክኸውን ይኽእል። እተን ደቂ ኣንስትዮ እውን ሓደሓደ ዘለዋ ንደቂ ተባዕትዮ ብባህልና ሕማቅ ዘረባ ይዘርብ ሰብኣይን ሰበይቱ ከምዚ ክብላ ክእል ብዕላና ይዛረብ ንተረዲእካ ንለካ ወይ ሰማዕቲ ከምኡ ዘለዎን ሰባት እዚኣተን ሕልምታት ክህልዎ ንኽእል ወይ ገሊኦም እውን ንፁር ዝኾነ ሕጂ እስኪዞፍሪንያ ዝበሃል እቲ ዝዓበየ ሕማም ኣእምሮ እዩ። እስኪዞፍሪንያ ዘለዎ ሰብ መፂኦምኒ ክቀትሉኒ ደልዮም ይብል ንበይኑ ዘሎ ሰብ ንሕና እቲ ሕማም ኣእምሮ ብማሪት ስለ ንሪዮ ብግቡእ ስለ ዘይንኣምነሉ ወይ መርገም ወይ ናይ ሃይማኖት እዩ ንብሎ ንመፁን እዮም ኢልካ ክንደይ ንሰምዖ ኢና ኣብ መድረክ ወፂእካ ድምፅታት ምሃብ ዝተገማጠለ ኣረኣእያ ካብ ሂወትካ ምግባር ከምቲ ቅድም ዝጠቀስክዎ ብሃይማኖት ምንቅስቃስ ዝገብሩ ብፖለቲካ ዓይነት ዝረኣዩ ኣለዉ ገሊኦም ግን እዞም ናትና ኤርትራውያን ክርስትያን ፀኒሑ ጴንጠቆስተ ፀኒሑ ስላማይ ዝኸይድ እዚ ርጉእ ሓንጎል እዩ ዓገብ ክበሃል ኣለዎ ድሓር ክንመፆ ኢና ከምዚ ክትብሎ ፀናዕካ ሕጂ እቲ ሓንጎል ኣተሓሳስባካ ይፀርፀ
ሕማም ኣእምሮ ወይ ስነ ኣእምሮ ንበሎ ብወለዶ ዝመፅእ ኣሎ ብኣከባቢ ዝመፅእ ኣሎ ብስምባደ ዝመፅእ ኣሎ ንሕና መብዛሕትና ኤርትራውያን ብፍላይ ዝካልኣይ ወለዶ ብብዙሕ ሽግራት ስለዝሓለፈ ካብ ሃገር ጀሚሩ ድዩ ኣብ መንገዲ ድዩ ኣብ ሲና ድዩ እስራኤል ኣትዩ ድዩ እዚ ትሮማ ስለ ዘለዎ ኩሉ ግዜ ትሮማ ዘለዎ ሰብ ይፅለል ማለት ኣይኮነን እቲ ናትና ዘይምፍላጥ እቲ ምብህራር ምርኣይ ምስ በዝሖ ገሊኡ ኣብ መስተይኣቱ ገሊኡ ድራግ መብዛሕትኦም እዚኦም ውን ከምዚ ኢሎም ዓዕ ክብሉ ክፃረፉ ዝውዕሉ ውልቀ ኣይውሰድዎ ወይ ናይ ምስተይ ወይ ናይ ድራግ ብዓብዩ ከዓ ናይ ሓንጎል ምንዋፅ ኣለዎም ሕጂ እንታይ ዝብል ኣነ ሕክ ንምናዊ ውከሳ ክገብሩ ኣለዎም ንሶም ኣይገብሩን እዮም በርከ ከም ባህርያት ሒዞም ኣሎ ኣከባቢኡ ዘሎ ድዩ ካህን ድዩ ሸክ ድዩ ቀሺ ድዩ ጎረቤት ድዩ ከብሎም ኣለዉ ከኣልዮም ኣለዉ ብጣዕሚ ዝገርም ብቲ ክንሪኦ ደይፅናሕና ኩርናዓይ ካ ክትርእየና ጀሚርካ እቲ ንረኽቦ ሓበሬታ ንኣብነት ኣብ ዕድመ ኣብ ቀባበላኸ ፍልለይ ኣለዎ ዶ ንኣብነት ሓደ ምሁር ሓደ ዓብይ ወይ ሓደ ቆልዓ ነቲ ሓበሬታ ወይ ከዓ ደቂ ጓል ኣንስተይትን ወዲ ተባዕታይን ነቲ ዝመፀና ሓበሬታስ እቲ ኣቀባብላ ዳ ክፈላለየ ድዩ እቲ ዝመፅእ ሓበሬታ ካብ ብመራኸቢ ብዙሓንሲ ንኩላናስ ሓደ ዓይነት ፅልዋ ድዩ ዘለዎስ ደዋላስ ፍልል እውን ኣለዎ እዩ ንኣብነት ንዕድመ ፀገብ ዝኾነ ሰብ እንትሕዳ ሰሚዕዎን መንእሰይ ተሰሚዕዎን ቆልዓ ተሰሚዕዎን ወዲ ተባዕታይን ደቂ ኣንስትዮ ተሰሚዕዎን ፍልል ዘለዎ ኣብ ስነ ኣእምሮና ዘምፅኦ ፅልዋ ብዘይ መጠን ፍልል ኣለዎ ንኣብነት ኣብ ህፃናት ኣብ ቆልዑ ምርኣይ ንርእሱ ሓደ ኮሚኒኬሽን ናይ ምረኻብ እዩ ኣብ መንእሰያት ብፍላይ ከቢድ ፅልዋ ኣለዎ ሕጂ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ክንብል ንድሕር ኮይና ኣብቲ ኤርትራዊ ሕብረተሰብና ንውብሎ እቲ ንቕሓት ደረጃ ወይ እቲ ትምህርቲ ንኣብነት ኤሮጳውያን ቅድሚ 100 ዓመት ክብል ደፍር ንዝኾነ ጠባያት ብምህራም ብምፅፋዕ ከምዝናትና ይገብርዎ ነይሩ ኦኬ እቲ ካብዘይ ኣፍልጦ እዩ ካብ ገዛ ናብ ገዛ ይፍለ ሕጂ ግን ዘረባ ኣሎ ኣብ ትግርኛው ቆርቦት ብርሑሱ ቆልዓ ብንኡሱ ሕጂ እዚኣ ንርእሰ ዓባይ ናይ ሳይኮሎጂ ትምህርቲ እያ ኣብ ቅድሚ ቆልዑ ምግባኣስ ናይ ወለዲ ንዕኦም እውን ቫዮለንት እዩ ዝገብሮ ደቂ ኣንስትዮ ኣብዚ ሰዓ እዚ ኣብ ደገ ኣለዋ መብዛሕትአን ብድልየት እዩ ብዘየድልልየት ምስ ደቂ ተባዕትዮ ርክክባት ይገብራ ሕጂ ኣብቲ ዝውሃብ ትምህርትን መግለፅን ብፍላይ እዚኦም ናይ ፅልእታት ናይ ምርባሽ ዝዘር ኣብ መድረክ ወፂእካ ቡልጋር ንበሎ ብዓለገ ዝኾነ ቃላት ብስጋዊ ርክክብ ምጥቃም እና ከም ባህሊ ኮይኑሉ ሕጂ መን እዮም ዝስዕብዎም ነዞም ሰባት እዚኣቶም ኣነ እንታይ እየ ክመክር ሓር እውን ክንመለሶ ንኸውን መጀመርያ ዘይምስምዖም እንተተኸኣለውን ነቲ ኣካውንት ናቶም ምዕፃው ንምንታይ ንጥቕሞም ኣለና ሕጂ ናይ ህፃን ኢለካ ናይ ቆልዓ ኢለካ ናይ መንእሰ ኢለካ ሕጂ ህፃን ክንብል ከለና ካብ ባህሊ ናብ ባህሊ ክሳብ 12 ንብሎም ዝናብነት ዋላ እቲ ዕብየት እዚ ናይ ዴቨሎፕመንታል ስቴጅስ እዚኦም ሳይኮሎጂስትስ በዓል ኤሪክሰን ፒያጀዝ ዝገልፅዎ ኣበይ ግዜ ይስሕቅ ኣበይ እንታይ ይዛርብ ማኣስ ሕጂ ምስቲ ዘሎ ሓዲስ ናይ ሳይኪያትሪ ትምህርቲ ቀደም ምስቲ ባህሊ ክሳብ 18 ሙሉእ ሰብ ይበሃል ነይሩ ኣብዚ ምዕብሉ ሕብረተሰብ ድሓር ኣብ 21 መፅኢ ሕጂ ብቲ መወዳእታ እዚ መዐቀንሎ መፅሓፍ ዲኤስኤም 5 ንብሎ 25 ዓመት ምስ ገበረ ሓደ ሰብ ሙሉእ ይኸውን እዩ ዝበሃል ዘሎ በርከቲ ዋይሪን ሲስተም ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ክሪዮዚቲ ወይ ድማ ድልየት ኣለዎ ሕጂ ናይ ኣዕርኹት መን ምዃንካ ክነግረካ መካይትካ ንገረኒ ዝበሃል ኣሎ ሎሚ ኣብዚ ግዜ እዚ እቶም ኣዕርኹት ዝበሃሉ መን እዮም እቲ ቴክኖሎጂ በዓል ኢንተርኔት በዓል ፌስቡክ በዓል ዩቲዩብ እዩ ኣብ ዓዲ ንድሕሪ ምፅኢካ ሕጂ ኮመን ዘረባ ኣላ ኢቴክስ a village to raise a child ሓደ ቆልዓ ንኽተብዕብሲ እዚ ኣፍሪካን ሰይን እዩ ኣባሓጉ ዓባዩ ሓትንኡ ኣምኡ
بعلمانيوم زيوم تكنولوجيو قلعها ابغزااتيو كتكتاتلو لا كامن قدتات ونالو حجي توم سدرا بيت كحساب كندي افلطلو فاحلنا لنا نحنا ببهلي انجليزيتي قوانقوا نمارو كليون تاع عربالو طليانو لالو تقدماي ولدو اب اوروبا زلو جيرمان تزارب سويديش تزارب زي اديو توصرو حجي اتي مراخبه بزحات كم زماي نحنتي تخلي وي عمبابا ذهب كوم اي مالتي وتصبوق حجيتي نحنا نروحو حبريتانا من تحدا صرفي من اس نايبع لقنا صرفي قالات زلوو صلي اذا ساور قالن تخوينسي انت عينت صلواتات اللو عمرنا حجي حدا سب اقلع وزين بلنا ابنت زي بال توكس بهالال ومزاني نسخان قبرو نقرات هالو فيسبوك بيرسونال هالو إزي قالات ناي تقرينيا معروبي وانقوة تقرينيا يخون تقري سنسرعات زلو وانقوة تاتي مسقزي اقن حدوالو دو ناي تصرف زرباتات ناي كرحن ناي تصلين يفرها كاي اووشت حدا قرات صحياك بزحن من كلو اندحر بدرو زي تمحيو صحياك يسعرو سبكا ناتو كومينيكيشن زمدنو قالو ملحس كابتئي تبرتع حجي اتتدقاقامي قالات دهاندو بال نيرو قدم ابسدرا دهاندو بال كلو حدا شقري زمدس نيرو زي قالو مالتي تي قطراتنا عدنا خبساخون ولا متاحت اتي ناي قدل بهلي زسعبو كومينيكيشن قالو دهرنا اتنات زمدس قالو ناي دايسبور قالو حجي ابزر اكهنت ديو ابتي بيت كريستيانات تمهارولو ابتي بوتان اي قران مشايخ تمهارولو وتوم احواتنا كناماون مبزحتهم اسلام كريستيان كونوا اين رس عام انا زبال بهرياو زخونا هيمانوتا جي اتزدغاغم زربا نتي تگرينياون صفوف قانقوان كولو رسح قانقواتات قالات ندحرمصيو ازيغي غاي وتوم ابتي بالتو كوزيوم قليوم بسموم ديوم بزي سموم ديوم تحابيوم دسندوو قالات قليو يزلعكا حجي من يدسمع زلو تمن اسي تمن اسي كأقات عمز حديث ولدو بسول زخوني زي ناي حاليوت ناي فقري ناي تمرتي وزيو وسيدو زخدا ايكونين ابزي مسمتسي ابونا ديون يلوم ابقلقل ناي قلاي ناي زي ماس ميديا نبلو تنايت غرينيا دي نايت غردي تاع عرب دي ابزم ساعته وي اتي كلات زلو سب كلات فليتو خايد انا بتز تمهركو يد زارو منبر انجينير خونا يكلني بز خايده ميكانيك خونا يكلني نناتنا صوصبونا اكو غيرنا لسلامن فقرن نبل تعبيتك ابزي هابتي عد صغايزي كبتقايو ابلو بتمرتي ابيل لحكمنا ابيل لو غزا كمي غير كفقره تغبر ابته كريستيان مزيكا مس كرستوس كا قران دي خاخته نوبا مسجد ابته كريستيان مزيكا ننت حتك قطف طط ابته اغزابير وي ابته اغزابير مزيكاون نزيوم على زيوم وي نزيوم هيمانوت زيوم اطفا ليلكا صلوت اي غبر زين حنقول كخاته بلاش لها صلئن هلخن زلو سب سلام زلو ويكون دهار كبر كم نفسي اخبرك حسر كم نفسي حسرك بالال بتقرون كبوب قبكان بالبحزير هذه زي ربح نفسه زي زي امن سبي حجي انت ناي كبر على زلو سيلف استيم بلولنا نفسه امانه بالال سيلف ريسبكت بالال صفي حجي انا بذكر قالني مستهز بناد السماع مع قالات يزم زلخو ابتناي تكنيكال قالات انتحراتينا قرب كن وصينا مالتي ولا لك يا اخو حجي زين كلت امرات امسيلك سيلف ريسبكت نفسها كبر كم نفسي يا خبرك كم شيله سيلف استيم كا تمام نزلوا سب كل غزي لغاس يواه سنه سرعه زلو حجي ابطوم زركت انت يالو قالات الله فران ديزي دهول ديزي انست تسمع قالي كرم غيره كوي قرديدا انتي تگرينيا صريفايا مالتي حيالت بهال سبيتي
نسب ايان ندق انت قال لي بتن احنا نفلطو بحالنا اه تقطلا مثل انت حساب وحيال زخنا السبيتي سبع ندق انت قال لي كان يركمو كم زي قال افتس خلاص دلخا مثل نيرو حجتي نرغبو حبريتا عقبتي بدك نرغبو حبريتا مالتيو بوغن ناسي كتقلصو تنحل خنا عملت كاب عنقالات كبر زلو قالات سيلف استيم زلو قالات مالت نبعلو خبرت زلو بلعل خالوتن خالوتن زخبر يسا تمامنتن زلو عالو مالتي اجيت نرغبو حبريتا نرغبو فلتسي عبزي نقرات عبزي بحريات ياتم تصلو عالو مالتي طوم حادي خاتم عالوتاوي زمتصلنا تساقماتك عالو انتي خمسوات سي اتن سمعون اتن ريون اتن كتاتلون اتن انبوبون سي كن مرت علنا مالتكاي اكي اب حادة بيت مقبعتي خا دس بلكا خاتوس قالات زربا اتحساسبا ونلكعكم ايو اتتصبق زرب اتي مخرزه بكا ازي تعنا خايز زبل سلام تخاتاتلتي نساعت يوهانس فنيانو درا بزعبا تيرا مرخو بزحان عب حبرة السبزل لو سلوى بعيني سن عمرو زكايتكو قدام عين كفال عبز ودي اللغو تخالعين كفال عبز مسي تخاتاتل لا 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 አንታገሸለይ ናፊለካም ተኸውልካኒ አንታ ሐላል አንታ ምቃለይ ጽምይካዶ ናዓይሴ እንካኒ